توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ نیشنل گرڈ سسٹم فریکوئنسی ءِ اثرمند بوگ ءِ سبب ءَ بریک ڈاؤن بوتگ، لین ءِ سپلائی نظام محفوظ ایں ءُ لین پجارینگ ءِ نظام ویل ءِ آماچ نہ بوتگ نہ خراب بوتگ۔ کے الیکٹرک ہم لین کمے باز بحال کتگ، ہائیڈل سسٹم دوبر بحال کنگ ءِ واستہ جنجال پیش آیگ ءَ اِنت۔ اسٹیٹ بینک ءِ گورنر جمیل احمد ءَ گوشتگ کہ شرح سود 1 درسد ءِ گیشی کتگ، چریشی ءَ پد شرح سود ءَ 16 گیش کنگ ءُ 17 درسد کنگ بوتگ۔ اگاں معیشت ءِ سر پریشر برجاہ بوت گڑا گران نیادی گیش بوگ ءِ امکان اِنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ این ایچ اے چیئرمین محمد خرم آغا ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ مزن دگ جوڑ کنگ ءُ چار ءُ ٹپاس کنگ بوتگ اَنت۔ این ایچ اے چیئرمین خرم آغا ءَ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو مزن دگانی منصوبانی بابت ءَ بریفنگ داتگ۔ مستونگ ءَ ترندیں سارتی ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ لین ءِ ٹرپنگ ءُ لوڈ شیڈنگ ءُ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک زہرشانی کنگ ءَ لاچار اِنت۔ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ سلطان شہید چوک ءَ داں کیسکو کارگس ءَ روانک کشگ بوتگ۔ پنجگور ءِ چتکان بازار ءَ سیوریج لائن نہ بوگ ءِ سبب ءَ ہور ءِ آپ بازار ءِ تہا ءُ دکانانی دیم ءَ تالان، چریشی ءِ سبب ءَ مہلوک بازار ءِ تہا روگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مسیت ءَ روکیں نمازی ہم جنجالانی آماچ۔ ڈسکہ ءِ نسبت روڈ، عوامی ءُ کالج روڈ ءِ سرا تالانیں لیگارے آپ ءِ نادراہی ءِ سبب جوڑ بوگ ءَ اِنت۔ بلدیہ ءُ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ نالہ گٹر لائن ءِ صفائی نہ بوگ ءَ اِنت، ایشی ءَ چہ مہلوک جنجالانی آماچ۔ پاکستان ءِ معیشت وینٹیلیٹر ءَ اِنت، بلے ایشی ءَ ابید عیش ءُ نوشی چیزانی درآمد برجاہ اِنت۔ ادارہ شماریات ءِ ردا گوستگیں 6 ماہ ءِ نیام ءَ 1 ارب کلدار گیش لگژری گاڑی در ملک ءَ چہ درآمد کنگ بوتگ۔ ملک ءِ برجاہیں معاشی بحران ءِ سبب ءَ ایل پی جی مافیا ءَ نیاد گیش کتگ اَنت۔ ترندیں سارتی ءِ سبب ءَ گوریچانی دمگ ءَ یک سیرے ایل پی جی 300 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ ملک ءَ گیس ءِ کمی ءُ ترندیں سارتی ءَ چہ مافیا فائدہ چست کنگ ءَ اِنت۔ شہداد کوٹ ءَ عطائی ڈاکٹراں گوں نادراہی ءَ زند ءَ گوازی کنگ ءَ اَنت۔ شہر ءِ ہمک جاگہ عطائی ڈاکٹراں کلینک پچ کتگ ءُ نشتگ اَنت۔ ایشانی ہلاف ءَ ہچ وڑیں کاروائی کنگ بوگ ءَ نہ اِنت۔ گوستگیں روچ ءَ عطائی ڈاکٹر ءِ ردیں انجیکشن جنگ ءِ سبب ءَ 15 سالی ورنا علی حسن مکسی بیران۔ بارکھان ءَ گران نیادی آزمان ءِ سر، پرائس کنٹرول کمیٹی ءُ ضلع انتظامیہ گران نیادی گرودار کنگ ءَ بے سوب۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک وردنی چیز مئے دست رس ءَ چہ ڈن بوگ ءَ اِنت۔ میرپور خاص ءَ ایڈز ءِ نادراہانی کچ 6800 داں سر، ایشانی تہا 3400 زالبول ہوار اَنت۔ سلیں انجیکشن ءُ ہون ءِ دئیگ ءِ سبب ءَ ایڈز شنگ بوان اِنت۔ تیوگیں سندھ ءَ ایڈز ءِ 9766 نادراہ رجسٹرڈ اَنت۔ سپریم کورٹ ءِ جسٹس قاضی فائز عیسی ءِ سروکی ءَ ٹیمپرڈ گاڑیانی بابت ءَ کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس قاضی فائز عیسی ءَ جست کتگ کہ ملک ءَ اے وہد ءَ اٹارنی جنرل کئے اِنت؟ اے درگت ءَ ڈپٹی اٹارنی جنرل ءَ دلجمیں پسہ نہ داتگ۔ جسٹس قاضی فائز عیسی ءَ گوشتگ کہ سرکار ہمینچو نااہل اِنت کہ آہاں اٹارنی جنرل انگت ءَ تعینات کت نہ کتگ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ سرا ارش ءِ پٹ ءُ پول ءِ واستہ بنجاہی تہی کارانی وزارت ءَ نوکیں جے I T جوڑ کتگ۔ آئی جی ریلوے راؤ سردار علی خان جے I T ءِ کنوینر مقرر کنگ بوتگ۔ I S I, M آئی ءُ آئی بی ءِ نمائندہ ہم جے I T ءَ ہوار اَنت۔ بنشون ءِ ردا بنجاہی تہی کارانی وزارت ءَ ملزم نوید ءِ وکیل ءِ ارادہ ءِ سرا نوکیں جے I T جوڑ کتگ۔ جماعت اسلامی ءِ امیر کراچی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ما چہ ری کاؤنٹنگ ءَ نہ ترسیں، ہما جیڑہانی سرا ما اڑتگیں آہاں الیکشن کمیشن چاریت۔ مئے اولی مرحلہ ہمیشی کہ مینڈیٹ ءِ تحفظ بہ بی ءُ ووٹرانی دوبر حساب کنگ ءِ سرا مارا ایراد نیست۔ ریلوے ءِ بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ اسمبلیانی پروشگ ءَ ہچ جواز نہ بوتگ، پرویز الہی ءُ محمود خان ءَ اسمبلی پروشگ ءِ ہچ آئینی سبب بیان نہ کتگ۔ اسمبلی پروشگ ءُ اختیارات ناجائز کارمرز کنگ بوتگ ءُ ما اے وہد ءَ گچینکاری ءِ حق ءَ ایں۔ بحری امور ءِ بنجاہی وزیر فیصل سبزواری ءَ گوشتگ کہ کراچی پورٹ ءُ پورٹ قاسم ءَ پسیتگیں درستیں چارجز معاف کنگ بوتگ ءُ شپنگ لائن ءَ ہزاراں کنٹینرز پسیتگ ءُ شپنگ لائنز ءِ کاروبار برجاہ بیت۔ ما بزنس کمیونٹی سہی ءُ سرپد کتگ کہ آف ڈاک ٹرمینل کنٹینر منتقل بوتگ ءُ پاکستان ءِ ہچ شپنگ لائن بند نہ بوتگ۔ نیپرا اتھارٹی ءَ ملک ءَ بوتگیں لین ءِ مزنیں کریک ڈاؤن ءِ نوٹس زرتگ۔ نیپرا ءِ نیمگ ءَ شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ کہ اتھارٹی ءَ این ٹی ڈی سی ءَ چہ رپورٹ طلب کتگ ءُ نیپرا ءَ گوشتگ کہ 2021 ءُ 22 ءَ بلیک آؤٹ ءُ ٹاور کپگ ءِ ویلانی سرا جرمانہ کتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ڈکٹیٹر ءِ نیمگ ءَ بندات کتگیں جنگ ءِ یکیں راہ گپ ءُ تران ایں۔ اگاں 2023 ءِ گچینکاری ءَ ٹپا جنگ بوتگ، گڑا مہلوک اے رند ءَ کوہ ءِ وڑا ٹپا جنوکانی دیم ءَ اوشتیت۔ تیوگیں ملک ءَ ہور ءُ برف گواری ءِ سبب ءَ گوریچ ءِ کشگ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ ملک ءِ برزی دمگ ءَ برف گواری ءِ سبب ءَ سارتی گیش بوتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ بد ءُ رد ءِ سبب ءَ سیاست بدنام کتگ۔ عمران خان ءَ چاگرد بہر ءُ بانگ ءُ ریاستی ادارہ نزور کتگ انت۔ عمران نیازی احتساب ءِ نام ءِ سرا نواز شریف ءَ دور کنگ ءُ نون لیگ ءَ نشانگ جوڑ کنگ ءِ گرینڈ ڈیزائن جوڑ کنگ ءَ انت۔ محسن نقوی ءَ پنجاب ءِ نگران سروزیر ءِ بستار ءَ عہدہ ءِ سوگند وارتگ۔ گورنر ہاؤس لاہور ءَ بوتگیں سوگندی مراگش ءَ گورنر بلیغ الرحمان ءَ ادارکی سروزیر سوگند داتگ۔ مستونگ ءَ اولی خان بائی پاس ءِ سرا اسسٹنٹ کمشنر مستونگ ءِ گاڑی ءِ سرا ارش، یک لیویز کارندہ ءَ ہوار دو مردم بیران، یک لیویز کارندہ ٹپی بوتگ۔ انتظامیہ ءِ گوشگ انت کہ ملزم جنگل کراس ءَ پٹرول پمپ ءِ سرا لٹ ءُ پل کنگ ءَ بوتگ، آہاں لیویز ءِ گاڑی دیستگ ءُ تیرگواری بندات کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ آصف زرداری، شہباز شریف ءُ عمران خان ءِ سبب ءَ پاکستان 23 کروڑ مہلوک I am F ءِ وامدار انت۔ اگاں جماعت اسلامی اقتدار ءَ کئے گڑا پیپلز پارٹی، نون لیگ ءُ عمران خان ءِ جائیداد ءُ مڈیاں بہا کنیں ءُ ملک ءِ وام ءَ دئیں۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ پی ٹی I ءِ دشمن ءَ ملک ءِ ادارکی سروزیر جوڑ کنگ اجکہی گپے۔ مسلم لیگ نون وتی امپائر ءِ گچین کنگ ءَ باز بلد انت۔ پنجاب ءِ نگران سروزیر غیر جانبداریں مردمے جوڑ کنگ بوتیں۔